ئىنكارچىلىق مىللەت ئۈچۈن خىزمەت قىلغانلىق ئەمەس. دەۋانىڭ خەلقئارالىشىشىغا ئەگىشىپ، تور دۇنياسىدا ھەر خىل ئوبزورچىلار ئۇشتۇمتۇت كۆپىيىپ كېتىۋاتىدۇ. ئۇلار ئۆزلىرىنى خەلقنىڭ ئاۋازى دەپ تەسۋىرلەپ، تەشكىلاتلار ۋە ئۇلارنىڭ غوللۇق ئەزالىرىنى نازارەت قىلىش نامى بىلەن دەۋادا مۇھىم رول ئويناۋاتقان تەشكىلاتلارنى ۋە ئۇلارنىڭ غوللۇق ئەزالىرىنى ھەر خىل بۆھتانلار بىلەن قارىلايدىغان ۋە ياكى ئۇلارنى ئىنكار قىلىپ، ئۇلارنى يوق قىلىشقا ئۇرۇنىدىغان ئەھۋاللار كۈندىن-كۈنگە ئېغىرلىشىۋاتىدۇ. ئەلۋەتتە، مەن تەنقىدىي پىكىر بېرىۋاتقان ھەممە قېرىنداشلارنى يامان نىيەتلىك دەپ قارىمايمەن. گەرچە ئۇلارنىڭ كۆپ قىسمىنىڭ مەقسىتى توغرا بولسىمۇ، بىراق ئۇلارنىڭ بىر قىسىملىرىنىڭ قوللىنىۋاتقان ئۇسۇلى خاتا بولغاچقا، ئۇنىڭ مىللەتكە زىيىنى بولسا بولىدۇكى، ھەرگىز پايدىسى بولمايدۇ. بولۇپمۇ ئۇلارنىڭ ئىچىدىكى بىر قىسىم قېرىنداشلارنىڭ ئەھۋالنى تولۇق چۈشەنمەي ۋە ياكى رېئاللىقنى بۇرمىلاپ، ھەر خىل خاتا ئۇچۇرلارنى تارقىتىشى دەۋاغا بىز تەسەۋۋۇر قىلالمىغۇدەك دەرىجىدە ئېغىر زىيانلارنى ئېلىپ كېلىشى مۇمكىن. تەشكىلاتلار ۋە ئۇلارنىڭ غوللۇق ئەزالىرىغا داۋاملىق تەنقىدىي پىكىر بېرىپ كېلىۋاتقان ۋە ياكى ئۇلارنى ھەر خىل بولمىغۇر سۆزلەر بىلەن ھاقارەتلەپ، ئۇلارنى خائىن، مۇناپىققا چىقىرىپ، ئۇلارنى ئىنكار قىلىۋاتقان بىر قىسىم كىشىلەر ئۆزلىرىنى ئاقلاپ، ئامېرىكا قاتارلىق دېموكراتىك دۆلەتلەردە ھەتتا پىرېزىدېنتلارنىمۇ تىللىغىلى بولىدۇ. بىز تەشكىلات باشلىقلىرىنى تىللىساق نېمە بولىدىكەن؟ بۇ دېگەن سۆز ئەركىنلىكى، پىكىر ئەركىنلىكى دېيىشىدۇ. شۇنداق، ئامېرىكا قاتارلىق دېموكراتىك دۆلەتلەردە ھۆكۈمەت ئەمەلدارلىرىنى، ھەتتا پىرېزىدېنتلارنىمۇ تەنقىد قىلغىلى، تىللىغىلى بولىدۇ. ئۇلار نېمە قىلسا، شۇنىڭغا چۈشلۇق دەسمايە بار. چۈنكى ئۇلارنىڭ يالغۇز ئىگىلىك ھوقۇقى كاپالەتكە ئىگە بولغان مۇستەقىل دۆلىتى بار بولۇپ قالماستىن، بەلكى كۈچلۈك ھەربىي ۋە ئىقتىسادىي كۈچى بار. جىنايەت ئۆتكۈزگەنلەرنى جازالايدىغان مۇكەممەل قانۇن تۈزۈمى بار. تۆھپە قوشقانلارنى مۇكاپاتلايدىغان ماددىي ۋە مەنىۋى ئاساسى بار. خەلقنىڭ ئۆزىگە ۋە كەلگۈسىگە بولغان ئىشەنچىسى كامىل. بىر ھاكىمىيەت چۈشۈپ كەتسە، ئۇنىڭ ئورنىغا يەنە بىر ھاكىمىيەتنى سايلاپ چىققۇدەك شارائىتى بار. بىزنىڭچۇ؟ بىز تېخى دۇنيادىكى ئەڭ ئاجىز دۆلەت خەلقلىرى ئىگە بولغان مۇستەقىل ئىگىلىك ھوقۇقىغىمۇ ئىگە ئەمەسمىز. ۋەتەندىكى خەلقنىڭ ئەڭ ئەقەللىي ھەق-ھوقۇقىدىن سۆز ئاچمايلا قويايلى. ھەتتا مۇھاجىرەتتىكى قېرىنداشلار ئىچىدە ئىنسانىي ھەق-ھوقۇقى تېخى تولۇق كاپالەتكە ئېرىشەلمىگەن، ھەر كۈنى دەككە-دۈككە ئىچىدە كۈن ئۆتكۈزۈۋاتقانلارمۇ ئاز ئەمەس. نۇرغۇن قېرىنداشلار ئائىلىسىدىكىلەرنىڭ لاگېر ۋە تۈرمىلەردە ئازاب چېكىۋاتقانلىقىنى، ھەتتا ئۆلۈپ كېتىۋاتقانلىقىنى بىلىپ تۇرسىمۇ، چارىسىزلىقتىن ئۇلار ئۈچۈن ھېچ ئىش قىلالمىغانلىقى سەۋەبىدىن روھىي جەھەتتە ئازابلىنىپ، ئۈمىدسىزلىك ۋە چۈشكۈنلۈككە گىرىپتار بولماقتا. بۇنداق بىر ئەھۋال ئاستىدا بىز نېمىگە تايىنىپ ئۆزىمىزنى دۇنيادىكى ئەڭ قۇدرەتلىك دۆلەتلەر بولغان ئامېرىكا قاتارلىق غەرب دۆلەتلىرىدىكى كىشىلەرنىڭ پىكىر ئەركىنلىكى بىلەن سېلىشتۇرالايمىز؟ بىزنىڭ مەقسىتىمىز زادى نېمە؟ بىزنىڭ مەقسىتىمىز دەۋانى تەرەققىي قىلدۇرۇشمۇ ياكى دەۋا ئېلىپ بېرىۋاتقان تەشكىلات ۋە شەخسلەرنى يوق قىلىشمۇ؟ بىزنىڭ مەقسىتىمىز خەلقىمىزگە ئۈمىد ئېلىپ كېلىشمۇ ياكى ئۆزىمىزنىڭ شەخسىي ئاداۋەت ۋە گۇمانلىرىمىز سەۋەبىدىن ئويدۇرۇپ چىقارغان سۇيىقەست نەزەرىيىمىزنى ئىسپاتلاشمۇ؟ بىر مىللەتنىڭ ئۆز مىللىتىدىن پەخىرلىنىش تۇيغۇسى، ئۇ مىللەت خەلقىنىڭ مىللەتپەرۋەرلىكى، ئۆز ۋەتىنىنى سۆيۈش ۋە ئۆز ۋەتىنى ئۈچۈن خىزمەت قىلىشنىڭ ئاچقۇچىدۇر. ئەگەر بىر مىللەت ۋە ياكى ئۇ مىللەتكە تەۋە ھەر بىر ئىنسان ئۆز مىللىتىدىن پەخىرلەنمىسە ۋە ياكى ئۇ پەخىرلىنىش تۇيغۇسى ھەر خىل ۋاسىتىلەر ئارقىلىق ۋەيران قىلىنسا، ئۇ مىللەتنىڭ مىللەتپەرۋەرلىكى ۋە ۋەتەنپەرۋەرلىكىدىن سۆز ئېچىش مۇمكىن ئەمەس. بىر مىللەتنىڭ مىللەتپەرۋەرلىكى ۋە ۋەتەنپەرۋەرلىكىنى يوق قىلىشنىڭ ئەڭ ئاسان ئۇسۇلى ئۇ مىللەتنىڭ تارىخىي شەخسلىرىنى، ئۇ مىللەتنىڭ مىللىي قەھرىمانلىرىنى، خەلققە تونۇلغان جامائەت ئەربابلىرىنى، كۆزگە كۆرۈنگەن زىيالىيلىرىنى خەلقنىڭ نەزىرىدىن چۈشۈرۈش. ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، ئۇ مىللەتكە پەخىرلىنىش تۇيغۇسى ئېلىپ كېلىدىغان بارلىق شەخسلەر، مەدەنىيەت ۋە تارىخنى خۇنۈكلەشتۈرۈپ، ئۇلارنى سېسىتىش، ئىنكار قىلىش ئارقىلىق ئۇ مىللەتكە تەۋە خەلقنىڭ ئۆز مىللىتىدىن پەخىرلىنىش تۇيغۇسىنى ۋەيران قىلىشتۇر. بىر مىللەتكە تەۋە ئىنسانلاردا ئۆز مىللىتىدىن پەخىرلىنىش تۇيغۇسى بولمىسا، ئۇ مىللەتنىڭ كەلگۈسى ئىستىقبالىدىن سۆز ئېچىش قىيىن. كۆرۈۋاتقىنىمىزدەك، خىتاي ھۆكۈمىتى دەل مۇشۇ سەۋەبتىن ۋەتەندە يالغۇز تارىخىمىزنى بۇرمىلاپ، مەدەنىيىتىمىزنى ۋەيران قىلىپ قالماستىن، بەلكى خەلقىمىز ئىچىدىكى ھەر ساھەدە مۇۋەپپەقىيەت قازانغان شەخسلىرىمىز ۋە كۆزگە كۆرۈنگەن مۇنەۋۋەر زاتلىرىمىزنىڭ ھەممىسىنى تۈرمىلەرگە تاشلىدى، ھەتتا ئۆلتۈرۈپ يوق قىلدى. بىز ئۇنى ئاز دەپ، ۋەتەن سىرتىدا ساق قالغانلارنىمۇ سېسىتىپ يوق قىلامدۇق؟ دەۋادا ئاكتىپ رول ئويناۋاتقانلار، ئەمەلىي ئىش قىلىۋاتقانلار ۋە كۆزگە كۆرۈنگەنلەر يوق قىلىنسا، ئۇنىڭ پايدىسى كىمگە بولىدۇ؟ ئەگەر مۇھاجىرەتتە ئەركىن ياشاۋاتقان ۋە ۋەتەندىكى خەلقىمىز ئۈچۈن بىرەر ئەمەلىي ئىش قىلىش پۇرسىتى بار بولغان ئىنسانلار ئەتىدىن كەچكىچە قىلغىلى باشقا ئىش يوقتەك، بىردەم تارىخىي شەخسلىرىمىزنى ئىنكار قىلساق، بىردەم ئەمەلىي ئىش قىلىۋاتقان تەشكىلاتلار ۋە ئۇلارنىڭ غوللۇق ئەزالىرىنى ھاقارەتلەپ، ئۇلارنى پۈتۈنلەي ئىنكار قىلساق، كۆز قاراشتىكى پەرق ۋە ياكى شەخسىي ئاداۋەت تۈپەيلىدىن بىر-بىرىمىزگە دۈشمەن كۆزىمىز بىلەن قاراپ، ھېسسىياتىمىزغا تايىنىپ، يالغاندىن بىر نەرسىلەرنى ئويدۇرۇپ چىقىرىپ، باشقىلارنى قايمۇقتۇرساق، ئۆزىمىز ھېچ ئەمەلىي ئىش قىلماي ۋە ياكى ئۆزىمىزنى خەلقنىڭ ئاۋازى دەپ تەشكىلاتلارنى نازارەت قىلىش نامى بىلەن ئىش قىلىۋاتقانلارغا ھۇجۇم قىلساق، ئۇلارنى سوراققا تارتىش بىلەن كۈن ئۆتكۈزۈپ، ئۇلارنىڭ ئارتۇقچىلىقلىرىنى كۆرمەي، پەقەت كەمچىلىكلىرىنى تۇتۇۋېلىپ، كاززاپلىق قىلساق، بۇلارنى تەنقىد قىلىشتىن مەقسەت ئۇلار قىلىۋاتقان ئىشنى ياخشىلاش ئەمەس، بەلكى ئۇلارنى ۋەيران قىلىش ۋە يوق قىلىش بولىدۇ. شۇنداق بولغاندا بىزنىڭ ھالىمىز نېمە بولار؟ ھازىرقى ۋەزىيەتتە خەلقىمىز ئىجابىي نەرسىلەرگە موھتاج، خەلقىمىز بولۇملۇق ئېنېرگىيەگە موھتاج، خەلقىمىز ئادەملىرىمىزنى باشلاپ ماڭىدىغان، خەلقنى ئىتتىپاقلاشتۇرالايدىغان لىدېرلارغا ۋە خەلققە ئىگە بولالايدىغان قەھرىمانلارغا موھتاج. خەلقىمىز ھەر قايسى ساھەدە مۇۋەپپەقىيەت قازانغان شەخسلەرگە موھتاج. خەلقىمىز ئۈمىدلىنىشكە موھتاج. خەلقىمىز ئۆز مىللىتىدىن پەخىرلىنىشكە موھتاج. خەلقىمىز كۈچلۈك دۈشمەنگە قارشى تۇرۇش ئۈچۈن كۈچىنى بىرلەشتۈرۈشكە ۋە ياكى كەڭ كۆلەمدە ئۆزئارا ھەمكارلىق ئورنىتىشقا موھتاج. دىققىتىمىز ۋە قۇۋۋىتىمىزنى بىر-بىرىمىزنى ھاقارەت قىلىپ، ئۆزئارا جېدەل قىلىشقا ئەمەس، بەلكى ئورتاق دۈشمەنگە قارشى كۈرەش قىلىشقا مەركەزلەشتۈرۈشكە موھتاج. بىلىشىمىز كېرەككى، ئۇلارنىڭ ھېچقايسىسى ئاسماندىن چۈشمەيدۇ. ئۇلار بىزنىڭ قوللاپ-قۇۋۋەتلىشىمىز ئارقىلىق ئارىمىزدىن چىقىدۇ. بىز چوڭ بىلگەن دۆلەتنىڭ قۇدرەت تېپىشى ۋە ئۇ دۆلەتلەردىكى دېموكراتىيە ۋە ئەركىنلىك ھەرگىزمۇ كومپيۇتېر ئالدىدا ئولتۇرۇۋېلىپ ئادەم تىللاش ۋە ياكى باشقىلارنى ئىنكار قىلىش ئارقىلىق دۇنياغا كەلمىگەن، بەلكى ئۇزۇن مۇددەتلىك تىرىشچانلىق كۆرسىتىش، كۆپلىگەن بەدەللەرنى تۆلەش نەتىجىسىدە دۇنياغا كەلگەن. ئۇلاردىكى مەشھۇر شەخسلەرمۇ ئۆزلىرىنىڭ ئىزچىل تىرىشچانلىق كۆرسىتىشى، جەمئىيەتنىڭ قوللاپ-قۇۋۋەتلىشى، خەلقنىڭ قەدىرلىشى نەتىجىسىدە بارلىققا كەلگەن. بىزدە «قول قولنى يۇسا، قول قوپۇپ يۈزىنى يۇيار» دەيدىغان ئاتا سۆزى بار. ھازىرقى شارائىتتا بىر-بىرىمىزنى ئىنكار قىلىش ھېچبىرىمىزگە ۋە ياكى دەۋاغا پايدا ئېلىپ كەلمەيدۇ. شۇنى ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەككى، ھېچقانداق بىر تەشكىلات پۈتۈن خەلقنى، پۈتۈن دەۋا مەنبەسىنى مونوپول قىلىۋالغىنى يوق. مۇھاجىرەتتە ياشاۋاتقان خەلقىمىز ئىچىدە تېخى ئويغانمىغان ۋە ياكى ھېچقانداق تەشكىلاتقا ئەزا بولمىغان ئىنسانلار خېلىلا كۆپ. نوچى بولساق، شۇ بىز تىللىغان شەخس ۋە تەشكىلاتلار قىلالمىغان ۋە قىلمىغان ئىشلارنى قىلىپ، ئويغانمىغانلارنى ئويغىتايلى، ھەممە خەلقنى ئۆزىمىزگە ئەگەشتۈرەيلى. ئۇ چاغدا ھەر قانداق چوڭ گەپ قىلساق، بىزگە يارىشىدۇ. بولمىسا، ئىنساپ قىلايلى. ئەينەككە قاراپ باقايلى، يۈرىكىمىزنى تۇتۇپ باقايلى. مەن باشقىلارنى ئىنكار قىلىشتىن باشقا مىللەتكە نېمە ئىش قىلىپ بەردىم دەپ ئۆز-ئۆزىمىزدىن سوئال سوراپ باقايلى. پەقەت ھېچ ئىش قىلالمىساق، ئىش قىلغانلارنىڭ يولىنى توسىمايلى، خاتا قىلغان بولسا، پىكرىمىزنى سەمىمىي ھالدا ئوتتۇرىغا قويايلى، ۋەتەن، مىللەتنىڭ كەلگۈسى ئۈچۈن ئورتاق تىرىشايلى.